چیزیں روز اول سے مقابل ہے ایک نظر ہے اور ایک خبر ہے یہ مقابلہ کا ہمیشہ سے چلتا آ رہا ہے آگے ہمیشہ چلتا رہے گا کا مقابلہ کبھی ختم نہیں ہوگا اہل نظر کہتے ہیں نعوذ باللہ ثم نعوذ باللہ خبر سے کچھ نہیں ہوتا جو ہم دیکھ رہے ہیں وہ ہے اور اہل خبر کہتے ہیں یہ اہل نظر اندھے ہیں اور یقیناً اندھے اور یقیناً کیا ہے دیکھ کر چل رہا ہے حضرت احمد صاحب پڑھے تمام سے اس بات کو نقل فرمایا کرتے تھے دیکھ کر چلنا جانور کی صفت ہے دیکھ کر چلنا کس کی صفت ہے آپ گھاس دکھاؤ گے جانور دوڑ کر گھاس کی طرف آئے گا لاٹھی دکھاؤ گے دوڑ کر دور بھاگ جائے گا وہ نہیں جانتا کہ لاٹھی کے پیچھے بچنا لکھا ہوا ہے گھاس پر کٹنا لکھا ہوا ہے گھاس پر کیا لکھا ہوا ہے بچنا ہے اور گھاس پر کیا لکھا ہوا ہے کٹنا ہے؟ بس یہ جانور کی شفت اس لیے بڑی اہم بات ہے نظر والے وہ ہوتے ہیں جو اپنے تجربات کو سامنے رکھ کر چلتے ہیں خبر والے وہ ہوتے ہیں جو حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی لائے ہوئی خبروں کو کے مقابلے میں اپنی نظر کا انکار کرتے ہیں۔ اس واسطہ حضرت مولانا یوسف صاحب رحمۃ اللہ علیہ نے حیات الصحابہ میں باب قائم کیا ہے باب یہ قائم کیا ہے کہ اپنے تجربات کا اور مشاہدات کا انکار کر دینا حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی خبر کے مقابلے میں اپنے تجربات عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ فرمایا کرتے تھے اصحاب الرائی اعداء السنن جو آدمی اپنی رائے کا آدی بن جاتا ہے وہ سنتوں کا مخالف بن جاتا ہے وہ سنتوں کیا بن جاتا ہے اور اپنی رائے کا آدی کون بنتا ہے جو اپنی نظر پر ہی بھروسہ کرتا ہے اللہ کے رسول کی خبر پر بھروسہ نہیں حضرات صحابہ رضی اللہ حجمین ان خبروں ان نظر کے مقابلے میں ان نظر کے مقابلے میں آنے والی خبروں کا ایسا یقین رکھا کرتے تھے کہ اگر ساری دنیا کی نظر ایک بات کہہ رہی ہے اللہ کے رسول کی خبر ایک بات کہہ رہی ہے ساری دنیا کی نظر کا انکار ہے خبر کے مقابلے ایک صاحب آئے آ کر کہنے لگے ابو دردا تمہارا گھر جل گیا نہیں میرا گھر نہیں جل سکتا دوسرے صاحب آیا کہنے لگے ابو دردا تمہارا گھر جل گیا نہیں میرا گھر نہیں جل سکتا آدمی آ کر کہنے لگے ابو دردا گھر جل گیا نہیں میرا گھر نہیں جل سکتا دوسرے آدمی نے آ کر کہا آپ لگی تھی آپ کے گھر تک آگ پہنچی آپ کا گھر بچ گیا ہے باقی گھر بیلے پر ماننے لگے مجھے پہلے ہی معلوم تھا میرا گھر نہیں جلے لوگوں کو بڑی حیرت ہوئی کیا آپ کی پہلی بات کے اوپر زیادہ حیرت کرے یہ دوسری بات کے اوپر حیرت کرے زیادہ فرمایا تو اس دعا کو یاد کر لو جو دعا میرے حضور اکرم صلی اللہ علیہ وسلم سے سیکھی ہے اللہم انت ربی لا الہ الا انت علی توکلت وانت رب العرش العظیم ما شاء اللہ کان وما لم یشع لم یکن لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعلم ان اللہ على كل شئی قدیر وان ان اللہ قد احاق بكل شئی علما اللہم انی أعوذ بك من شر نفسي ومن شر كل دابة أنت آخذ بناصيتها إن ربي ألحب. إن ربي على صراطي كيس عمدك كيس جامعك كيس شانتك جو آدمی اس کو صبح پڑھ لے شام تک کوئی تکلیف نہیں آ سکتی جو آدمی شام میں اس کو پڑھ لے صبح تک کوئی تکلیف نہیں آ سکتی میرے محترم دوستوں بزرگوں خلاف عقل اپلواجے ان لوگوں کے لیے پورے ہوتے ہیں جن کے دلوں میں یقین ہوتا ہے خلاف عقل اپلواجے ان لوگوں کے لیے کبھی پورے نہیں ہوتے جن کے دل میں اللہ اللہ کے رسول کی بات کے اوپر شک ہوتا ہے

আল্লাহ হকুল্ আলহীনের পক্ষ থেকে সালুল্লাহ সাল্লাল্লাহ আলাহি সাল্লামের পক্ষ থেকে যে খবর আসে ওর আর আরে তখন নজর নিজে যা দেখতেছে যে অভিজ্ঞতা অর্জন করছে দেখে চলা সে যারা খবরের উপর যারা হ্যাঁ বিশ্বাসী বলে তারা তো নজরওয়ালাদেরকে হ্যাঁ এরা তো অন্ধা এরা তো বুঝে না আর আর এই তো এক নজরওয়ালারা যারা খবরের উপর চলে তাহলে এরা তো কিছু জানে না এরকম মনে করে তো করেন যে এই যে নজর আর খবর এই দুন্দ চলে আসতেছে এটা এটা চলতে থাকবে এটা চলতে থাকবে মানে নজরের নজর যেটা হলে তাজের বা অভিজ্ঞতা এই সমস্ত অভিজ্ঞতা বলে এটা তো এটা তো আসল জিনিস থেকে অনেক দূরে আকিকার থেকে অনেক দূরে বলেন যে বলেন যে প্রত্যেকটা জিনিসের মধ্যে এরকম আমরা দেখি যে একটা জানোয়ার হ্যাঁ এই যে মজুরির উপর চলা এটা হাইওয়ানিয়া

আর এক লোক এসে বলতেছে এই আবুদ দাদা আপনার ঘর ভুলে গেছে এরপর আরেকজন এসে বলতেছে এই আবুদ দাদা আপনার ঘর ভুলে গেছে তিনি অস্বীকার করতেছেন আরেকজন এসে বলতেছেন এই আবুদ দাদা আপনার ঘর ভুলে গেছে তিনি অস্বীকার করতেছেন না ভুলে নেই হ্যাঁ চতুর্থ লোক এসে বলতেছে এ আবুদ দাদা আপনার ঘর ঠিক আছে সব ঘর ভুলে গেছে কিন্তু আপনার ঘর ভুলে যাই।

حفظ القربة دعوة بي بلو الله رسوله دعوة بي الله رسوله يقين اللهم انت رَبِّي لا اله الا انت عليك تَوَكَّلْتُ وانت رب العرش الكريم ما شاء الله كان وما لم يشاء لم يكن ولا حول ولا قوة الا بالله العلي العظيم اعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما اللهم اني أعوذ بك من شر نفسي ومن شر كل دابة أنت آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم يكين

جو اس وقت ہمارے کام کرنے والوں کی سب سے بڑی ضرورت ہے اور ہمارا جمع ہونے کا سب سے بڑا مقصد ہے اور ہمارے پرانے کام کرنے والوں کے جمع ہونے کی بنیاد ہے وہ ہر زمانے میں حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی خبروں پر عمل کرنا اپنے تجربات کے مقابلے میں سمجھ میں آئے یا سمجھ میں نہ آئے سمجھ میں آئے یہ سمجھ میں نہ آئے اس بات حضرت جی مولانا یوسف صاحب میں اللہ علیہ بڑا اہتمام کے الفاظ اس بات کو فرمایا کرتے تھے فرمایا کرتے تھے ہمارا حضرت مولانا علی اللہ علیہ بڑے اہتمام سے اس بات کو فرمایا کرتے تھے فرمایا کرتے تھے ہمارے اس کام کا بنیادی مقصد ہے کہ بے اعتبار عبادت کے بے اعتبار دعوت کے حضور اکرم صلی اللہ علیہ وسلم امت کو جہاں چھوڑ کر گئے ہیں دوبارہ امت اسی مقام پر آ جائے دوبارہ امت کہاں آ جائے اسی مقام اس لیے ہم تو بہت بنیادی باتیں آپ قرآنوں کے سامنے وہ نمبر ایک بات یہ ہے کہ آدمی جب اپنا سفر شروع کرتا ہے تو دو چیزوں کا تعین کرتا, کرتا ہے دو چیزوں کا تعین اگر ان دو چیزوں کا تعین نہ ہو تو نکلنے والے کو بے وقوف کہا جاتا ہے بے وقوف کو بے وقوف اس واسطے کہتے ہیں کیونکہ اس کا کہیں وقوف نہیں ہوتا اس کی کوئی منزل نہیں ہے اس کا کوئی مقصد نہیں ہے دو چیزیں ہیں یہ جو آدمی سفر سے پہلے ان کا تعین کرتا ہے میں گھر سے نکل رہا ہوں میرے گھر سے نکلنے کا مقصد کیا ہے میں گھر سے نکل رہا ہوں میرے گھر سے نکلنے کی منزل کیا ہے میں مسجد میں جا رہا ہوں نماز پڑھنے مسجد میری منزل ہے نماز پڑھنا میرا مقصد ہے میں بازار جا رہا ہوں سامان خریدنے سامان خریدنا میرا مقصد ہے بازار میری منزل ہے میں کسی دوست کے گھر جا رہا ہوں منافع دوست کا گھر میری منزل ہے ملاقات مقصد مقصد اور منزل مقصد اور منزل ان دونوں چیزوں کو سامنے رکھیں ساری دنیا میں نفل و حرکت استماعات کا ہونا ساری دنیا کے اندر محنت اور ساری دنیا کی کام کی نوعیت اس میں ایک ہمارا مقصد ہے ایک ہماری منزل ایک ہمارا کیا ہے مقصد ہے اور ایک کیا ہے ایک منزل ہے مقصد کیا ہے حضرت فرمایا کرتے تھے اس کام کا مقصد اور اس کام کا اگر میں کوئی نام رکھتا تو تحریک ایمان رکھتا یہ ہمارے کام کا بنیادی مقصد ہے یہ ہمارے کام کا بنیادی مقصد یہ ایمان جو آدمی اس تحریک ایمان کو اپنا مقصد زندگی نہیں بناتا وہ ایک چلے کے بعد دوبارہ پوچھتا ہے مجھے چلے کب تک لگانا ہے ایک چار ماہ لگانے کے بعد دوبارہ پوچھتا ہے چار مہینے کب تک لگانے کرتے کرتے مرنا اور مرتے مرتے کرنا یہ وہی لوگ کرتے ہیں یہ ایمان کے بنانے کو اپنا مقصد زندگی بنا ہیں جو ایمان کو کیا بناتے ہیں صاحب کہتے ہیں تیس سے زیادہ صحابہ سے میری ملاقات ہوئی میں نے ہر صحابی کو اپنے ایمان کے بارے میں فکر مند پایا میں نے ہر صحابی کو اپنے ایمان کے بارے میں فکر مند پایا کیونکہ مقصد زندگی وہ حصول جنت مقصد زندگی ایمان کا بنانا مقصد زندگی اللہ کو راضی کرنا مقصد تھا اس مقصد کو کرتے کرتے دنیا سے رخصت ہوا کرتے اب اس مقصد کے حصول کے لیے وہ منزل ہے وہ کیا ہے وہ منزل منزل کیا ہے منزل آگے بڑھنا نہیں ہے منزل ہمارا پیچھے ہٹنا ہے منزل ہمارا ہر آدمی آگے بڑھتا ہے منزل کی طرف ہم اپنی منزل کی طرف بڑھ رہے ہیں یہ منزل نہیں ہے دنیا کے ساتھ آگے بڑھنا ہلاکت کی طرف آگے بڑھنا ہے کیونکہ دنیا ہر دن اپنی ہلاکت کی طرف جا رہی ہے اور دنیا کا بہترین زمانہ وہ آگے آنے والا زمانہ نہیں ہے دنیا کا بہترین زمانہ جو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا وخیر القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم بہترین زمانہ میرا زمانہ ہے اس کے بعد کا زمانہ اس کے بعد کا زمانہ ہے اور اس کے بعد اس کے بعد زمانہ بہترین زمانہ کیا ہے یہ خیر القرون کہی جاتی دنوں زمانہ اللہ کے رسول کا زمانہ ابوبکر رضی اللہ حضرات صحابہ کا زمانہ صحابہ رضی اللہ مجمعین کا زمانہ تابعین کا زمانہ ان کی طرف بڑھنا حضرت اقدس مولانا ابو الحسن علی نجوی رحمت اللہ علی اس بات کو بڑے احتمال سے لکھا گرتے ہیں دنیا کے اندر جتنی اقوام ہیں ان ساری قوموں کی ترقی آگے بڑھنے کے اندر ہے واحد قوم مسلمان قوم ایک ایسی قوم ہے جس کی ترقی اللہ نے ساری کی ساری ترقی پیچھے ہٹنے کے اندر رکھی ہے جب یہ پیچھے ہٹتے, ہٹتے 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 اپنے اصل یعنی حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے مبارک زمانے کو پہنچ جائیں گے یہ اپنی منزل کو پہنچ جائے نکاح پہنچ جائیں گے اپنی منزل کو پہنچ جائے اس لیے میرے دوستو ہر چیز کے سیکھنے کا ایک کے چیزنے کا ایک طریقہ ایک کار ہوتا ہے چیز اپنے طریقہ ایک کار کے بغیر نہیں آ سکتی راہ چلتے ہوئے آپ ڈاکٹر سے ڈاکٹر صاحب مجھے دوا بتا دیجئے ڈاکٹر دی. کہے گا نہیں میرا طریقہ یہ ہے کہ اسپتال آ کر مجھ سے دوا دو وکیل صاحب سے پوچھئے میرا مقدمہ حل کروا دیجئے نہیں عدالت مقدمہ حل کروانے کروا کی جگہ ہے آپ کو میرے آفس آنا پڑے گا جانا پڑے گا انجینئر صاحب سے آپ میرا نقشہ بنا دیجئے گھر کا نہیں میرے آفس میں آنا پڑے گا وہاں میں بیٹھ کر ہمارا مزاج سب سے پہلی شرط کار نبوت کے واسطے اس بات کو پورا مجمع محفوظ کر لیں اپنے پاس ہمارے حضرت فرماتے ہیں کہ کار نبوت کے واسطے سب سے پہلی شرط وہ مزاج نبوت کا ہے دفتری مزاج دفتری کے بغیر نہیں چلتی ایک کاشتکاری مزاج کاشتکاری کے بغیر نہیں چلتی. ایک دنیا چھوڑے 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 جب اپنی مزاج کے بغیر نہیں چل سکتے پھر والا کام والے کے بغیر چلے. ایسا کیسے ممکن ہو سکتا حضور سب محنت کرنے والا رو ہوں گے যে আল্লাহ রসুল সাল্লাহ আলহ্লামের যে সুন্দর সুন্দরের মোকাবেলা যদি কোনো কাজের কথা নজরের কথা অন্য কোন জিনিস আসে ওইটাকে ওইটাকে ছাড়তে হবে আর সুন্দরের উপর আসবে তাহলে ওইটাকে ছেড়ে যখন সুন্দরের উপর আসবে তো সে সফলতার দিকে আগে বাড়বে সে নিজের মাকসাদের দিকে আগে বাড়বে এটা তার মাকসাদ যেটা ওইটার দিকে সে আগে বাড়বে বলেন যে প্রত্যেকটা প্রত্যেকটা কাজের মধ্যে দেখা যায় যে একটা মন্দির আছে একটা মাস্টার আছে একটা মন্দির একটা মাস্টার একটা একটা হলো তার লক্ষ্য আর একটা হলো উদ্দেশ্য তাহলে একজন লোক বাজারে যাইতেছে একজন লোক মসজিদে যাইতেছে তো তার লক্ষ্যটা হলো মসজিদ তার মন্দির হলো মসজিদ আর নামাজ হলো তার মাস্টার নামাজ তার উদ্দেশ্য এটা হলো তার মাস্টার একজন লোক বাজারে যাইতেছে ওই বাজার বাজারে যাওয়া এটা হলো তার মঞ্জিল আর ওইখান থেকে কিছু খরিদ করা যে কোন একটা জিনিস তার আনতে হবে তার জরুরত জিনিস ওইটা হলো তার মাস্টার একজন লোক দোস্তের বাড়িতে গেছে ওই বাড়িতে যাওয়া এটা হলো তার মঞ্জিল আর দোস্তের সাথে সাক্ষাৎ হওয়া এটা হলো তার মাস্টার তো বলেন যে প্রত্যেকটা জিনিসের মধ্যে মঞ্জিল আছে তার মকসুদ আছে তার লক্ষ্য আছে তার উদ্দেশ্য আছে আমাদের যে এই মেহনত এই যে মেহনত এই মেহনতের মাত্র মঞ্জিল কি আর মাকশাদটা কি হ্যাঁ রাহযুত বলা ইয়াস সাল রাহাদুল্লা যে কথা বলতেন যে দেখো বলে এই যে আমার এই মেহেনত এই মেহনতের দ্বারায় কি চেকতেছি আমি কি চারা হইতেছে বলে হযুত সাল্লাল্লাহ সাল্লাম দিনকে যে পর্যায়ে রেখে গেছেন ইমানের লাইনে যে স্তরে রেখে গেছেন তার বাই ক্যারামকে এবাদতের লাইনে আমালের লাইনে সাহবাই কেরামকে যে স্তরে রেখে গেছেন ওই স্তরে মানুষ যেন আবার চলে আসে ইমান ও স্তরের ইমান হয় আমল ও স্তরের হয় তাহলে এটা হলো আমার এই কাজের দ্বারায় মাস্টার তিনি বলেন যে এই মেহনতের কোন নাম তো আমি রাখি নাই যদি আমি নাম রাখতাম তাহলে তাহারিকে ইমান এর নাম রাখতাম তো বলেন যে এই কাজের মঞ্জিল আছে মাস্টার আছে আমাদেরকে এটা দেখতে হবে যে আমার মন্দির কি আমার মৎসদ কি বলে যে মুখটা যে লুকটা এটা না বুঝে চিল্লা লাগাবে তিন চিল্লা লাগাবে সে কি বলবে আর কতদিন চিল্লা লাগাবো আর কতদিন তিন চিল্লা লাগাবো হ্যাঁ কতকাল পর্যন্ত এভাবে চলবে অর্থাৎ তার সামনে মঞ্জিলও নাই তার সামনে মাকসাদও নাই বলে আমাদের যেটা বুঝতে হবে যে আমাদের মঞ্জিলটা কি আমাদের মাকসাদটা কি বলে যে ব্যক্তি মাকসাদ বুঝবে তো সে তো সে তো দেখতে যে আমার ইমান বানাইতে হবে আমার ইমান বলল কিনা ইমান বানানোর জন্য সে কাজের মধ্যে লেগে থাকবে

যাদের তিনজন সাহাবাকে এরকম পাইছি মানে প্রত্যেকে নিজের ইমানের ব্যাপারে ভয় করতেছে গুনা থেকে ভয় করতেছে হ্যাঁ অর্থাৎ ইমানের ব্যাপারে ভয় ইমানটা হাসিল করলাম কিনা ইমানটা হাসিল করতে পারলাম কিনা এটা তাদের মধ্যে ভয় ছিল তা আমাদের এই কাজের মধ্যে আমাদের ওই যে মাত্রা ওইটাকে সামনে রেখে যখন আমরা চলতে থাকবো তখন আমরা আমরা এই কাজ করতে থাকবো এই কাজের মধ্যে আমরা লেগে থাকবো যে আমাদের আমার সেই ইমান হাসিল হয়

আর যারা নাকি পিছের দিকে যাবে পিছের দিকে সর্বোত্তম জমানা হলো আমার জমানা তারপরে পরশ জমানা তারপরে পরের জমানা পিসে যে যাবেনা সেটাই হলো উত্তম জমানা আর সামনে যে চলতেছে এই চামনি এটা তো ধ্বংসের দিকে নেওয়া যেতেছে তিনি কথা বলতেন সব ধর্মের জন্য কি হলো আগে বাড়া হ্যাঁ সামনের দিকে যাওয়া একমাত্র মুসলমান যাদের যাওয়া অর্থাৎ আল্লাহ রসুল সাল্লাম যেটার উপর রাখছেন ওইটার উপর আসা এটা হলো এই মুসলমান এই ধর্মের যে এই উন্নতির জন্য এটা তারা কি যে পৃষ্ঠনের দিকে যাওয়া ওই উত্তম জমানের দিকে যাওয়া